صل على سيدنا مرشدنا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مرشدنا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومرشدنا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مرشدنا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مرشدنا. جلدی جلدی کرو جلدی جلدی اب تو اوپر کے لیے لو کھڑا ہو بنا یار ادھر ختم ادھر مٹا پر جلدی لی جلدی لی اور کون ہے جلدی آؤ بھائی کون ہے اور ارے سونی کہاں ہے جلدی ختم کر رہا ہے ارے یار سنو موسم